اڄ تار مان ٻيڙو تريو، منهنجا مٺا تنهنجي ڪري. اڄ تار مان. غم درد ٻيا اڄ وارو وريو، منهنجا مٺا تنهنجي ڪري. غم درد ٻيا اڄ وارو وريو، منهنجا مٺا. ڇا بلال واه واه. جيڪي منهنجي محبوب جي دربار ۾ ايندا ويا رنگبا ويا، سونا ٿيندا ويا. ڇا بلال ڇا ڪرم، واه واه سخي تنهنجي سخا. سائين جڏهن جنت ۾ ويا معراج جي رات، حورون لين سان بيٺيون. فرمايو هيء ابوبڪر جي، هيء عمر جي، عثمان جي، عليء جي، فلانو، فلانو، فلانو. حوران جنت جي سرداره حور بيٺي هئي، مٿي تي هٿ رکي فرمايو هيء منهنجي حبشي بلال جي ڪنوار آ. حوران جنت جي سرداره حور عرض ڪيو سهڻا، ڪنهن کي ڪهڙو گهوٽ، ڪنهن کي ڪهڙو گهوٽ، منهنجي لاء حبشي بلال. سائين فرمايو، اي حوران جنت جي سرداره حور، پنهنجي حسن تي گهمنڊ نه ڪر، فخر نه ڪر. هي فيصلو منهنجو آ، اڃا پڇڻو آ بلال کان توکي پسند به ڪري ٿو يا نه، توکي قبول به ڪري ٿو يا نه، ڇو جو بلال اسان کي دل ڏئي ويٺو آ. بلال ته همه وقت چوندو آ ته مان نه ٿو چاهيان ته مون وٽ سون چاندي زر هجي، مان ته چاهيان ٿو ته دلبر تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. بلال ته چوي ٿو سهڻا جتي اوهان هجو اتي مان هجان، مون کي حورون نه کپن، مون کي بهشت نه کپي، هي فيصلو منهنجو آ، اڃا ته بلال کان پڇڻو آ. اي حوراني جنت جي سرداره حور، توهان چئو ٿيون ته اسان حسين آهيون، پر اوهان جي حسن ۾ اڃا ڪمي آ. اڃا اوهان جو حسن مڪمل ڪونه ٿيو آ، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، منهنجو بلال ايندو، الله پاڪ ملائڪن کي فرمائيندو، ملائڪو! بلال جو ڪارو ڪلر لاهي، انهي منجهان تر ٺاهي، تل ٺاهي، حوراني جنت جي ڳلن تي، رخسارن تي لڳايو ته انهن جو حسن مڪمل ٿئي. بلال جي ڪاري ڪلر سان توهان جو حسن مڪمل ٿيندو. ڇا بلال ڇا ڪرم، واه واه سخي تنهنجي سخا. ڇا بلال ڇا ڪرم، واه واه سخي تنهنجي سخا. حبشي مگر مولا گهريو، منهنجا مٺا تنهنجي ڪري. حبشي مگر مولا گهريو، منهنجا مٺا تنهنجي ڪري. غم درد ويا اڄ وارو وريو، منهنجا مٺا تنهنجي. غريب جا ٻيڙا پار ٿي ويا. هي آ منهنجي مصطفيٰ جي صلات جي برڪت. هنن آيتن ۾ صلات جي فضيلت به، منهنجي محبوب ڪريم جو عاليشان ذڪر به. الله سائين ٿو فرمائي، منهنجا حبيب، مان تنهنجو نالو ئي مبارڪ اهڙو رکيو آ. الله سائين ٿو فرمائي، منهنجو نالو محمود. محمود جي معنيٰ گهڻو تعريف ڪيل، گهڻي تعريف وارو، گهڻو ساراهيل. الحمد لله رب العالمين، سڀ تعريفون الله واسطي. يسبح لله ما في السماوات والارض، زمينن آسمانن وارا سڀ خدا جون تعريفون ڪن ٿا. وڏي واکاڻ وڏي تعريف منهنجي رب جي آ. ڀٽائي گهوٽ ٿو فرمائي ته سارنگ کي سارين، ماڻهو مرگ مينهيون، آڙيون ابر آسري، تاڙا تنوارين، سپون جي سمونڊ جون، ته به نئين سج نهارين، پلر پيارين، ته ٿئي سک سنگهارن ڪاڻ. هر شيء ساري ٻاجهاري رب کي. وڏي تعريف وارو رب آ پر سائين جو رب ڪريم جو نالو مبارڪ آ محمود تعريف جي حساب سان ۽ مديني جي مير جو خدا نالو رکيو آ محمد صلي الله عليه وسلم جنهن جي نانا محمد جي معنيٰ حمدن بعد حمدن جنهن جي تعريف کان پوء تعريف هجي تعريف کٽي ئي نه سو محمد مصطفيٰ آهي. يقيناً مديني جي مير عرض ڪيو هوندس، منهنجا مولا! ساراهه ته تنهنجي وڏي آ ۽ نالو توهان منهنجو اهڙو رکيو آ، جنهن جي ساراهه کٽي ئي نه. سو ڇو؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، منهنجا محبوب! منهنجي تعريف ماڻهو ڪن ٿا، جن ڪن ٿا، حورون غلمان، هر شيء ڪري ٿي، پر مان وري تو محبوب ڪريم جو ذاڪر آهيان. ساري دنيا آسمان و زمين مون کي پچارين ٿا، مون کي ساراهين ٿا، پر مان رب ته تنهنجو ذاڪر آهيان، وما ارسلناک الا رحمة للعالمين قد جاءکم من الله نور وکتاب مبين يا ايها النبي انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. آئون ته تنهنجي واکاڻ ٿو ڪيان، تنهنجي تعريف ٿو ڪيان، پر منهنجا محبوب هڪڙو وقت اهڙو اچي ويندو جڏهن قيامت قائم ٿيندي، زمين و آسمان واريون مخلوقاتون سڀ ختم ٿي وينديون، سڀ فنا ٿي ويندا، منهنجو ذڪر بند ٿي ويندو، الله الله چوڻ وارا ختم ٿي ويندا، لا اله الا الله جا ذڪر ڪرڻ وارا ختم ٿي ويندا، نمازون پڙهڻ وارا ختم ٿي ويندا، سڀ فنا ٿي ويندا، جنهن وقت ۾ منهنجو ذڪر بند ٿي ويندو، سڀ فنا هوندا، مگر مان رب کي بقا آهي، مان ته حي قيوم رب آهيان، مان ته قديم رب آهيان، بقا وارو رب آهيان، اي منهنجا محبوب! منهنجو ذڪر بند هوندو پر منهنجو توسان واعدو آ، ان الله وملائڪته يصلون علي النبي، مان رب تنهنجي مٿان صلات موڪلي تنهنجي ذڪر کي بند ڪونه ڪندس. منهنجو ذڪر بند ٿي سگهي ٿو، تنهنجو ذڪر هلندو رهندو. تنهنجو ذڪر هلندو رهندو. مٽ گئي مٽ جائين گي مٽتي هين آدا تيري پر نه مٽا هي نه مٽي گا ڪڀي چرچا تيرا. صلات کي ڀيرو ڏيو ته هاڻي ڀٽائي صاحب جو ڪجهه ذڪر ٿئي. صلي الله عليڪ. وسلم عليڪ يا ته منهنجي محبوب جي صلات هر درد جي دوا هر مشڪل جو حل آ. ڪم سي ڪم روز ڏينهن جو 10 دفعا رات جو 10 دفعا پڙهندو ٻيڙا تري پوندا. مشڪلاتون اينديون ڪونه انشاء الله رب جون رحمتون وسي پهچنديون. پيارا مسلمان ڀائرو جنهن هستيء جو عرس مبارڪ آ. حضرت ڀٽائي گهوٽ رحمت الله عليه سنڌ جي صوفين جو سرتاج، ولي ڪامل، عالم باعمل، جن وٽ لدني علم هيو، لدني خواجه خضر پڙهايو. سائين ڪيترو عرصو غائب آ درياء ۾ آ. حضرت خواجه خضر عليه السلام جي مدرسي ۾ پڙهيا. منهنجي محبوب مدني سردار جي بارگاهه ۾ ايترو قريبن ايترو ويجهان اسان جي لاڙ جو بزرگ آ جنهن جو نالو آ محمد هاشم کٽي رحمت الله عليه. سائين فرمايو، حضرت سائين محمد هاشم کٽي هزار صلات پڙهي پوء سمهندو. اسان جي علائقي ۾ ڪڏهن ڪڏهن جمعرات جو سائين جو حجرو کوليندا آهن ته مشڪ عنبر کان وڌيڪ خوشبو نڪرندي. جنهن ڪمري ۾ هزار صلات پڙهي پوء سمهندو. پيارا مسلمان ڀائرو سائين ٿو فرمائي ته مان هڪ رات ستو پيو هجان خواب ٿو ڏسان. خواب ۾ ڇا ٿو ڏسان؟ هڪڙو ميدان آ جنهن ۾ خدا جا ولي گڏ ٿيا آهن. الله وارا گڏ ٿيا آهن. مان به اتان گذريس، پڇا ڪيم، هي سڀ ولي هت ڇا جي لاء گڏ ٿيا آهن؟ چوڻ لڳا، محمد هاشم مديني جا سائين اچڻ وارا آهن، خطاب ڪندا. خطاب فرمائيندا، توهان به ويهو. آئون به ڪنڊائتو ٿي ويهي رهيس. ٿوري دير کان پوء وڻ ٽڻن جو آواز ٻڌم ته جيڏانهن تيڏانهن صلات جي جهونگار ٿي وئي آهي. الله جي محبوب جي سواري مديني شريف کان اچي رهي آ. جنهن وقت مديني جا سائين آيا، سڀ اولياء ڪرام اٿي بيٺا. سهڻي محبوب ڪريم جو استقبال ڪيائون. هڪڙو تخت ان تخت تي مديني جا سائين جلوه افروز ٿيا. ٿوري دير کان بعد ڏسان ته هڪڙو بزرگ آ هن پاسي کان ظاهر ٿيو آ، اچي پيو، پر منهنجي محبوب ان کي هٿ مبارڪ سان اشارو ڪيو ته توهان ايڏانهن نه هيڏانهن اچو، هن پاسي اچو. پوء منهنجي حبيب ڪريم تخت جي مٿون ويهاريو، پاڻ سان گڏ ويهاريو، جيستائين سهڻا محبوب ويٺا ها، تيستائين منهنجا پيارا ڪنڌ کان ڀاڪر منهنجو حبيب پايو ويٺو هو. جڏهن محفل ختم ٿي، مديني جا سائين روانا ٿي ويا، مون هڪڙي بزرگ کان پڇيو، ادا اهو خوش نصيب ڪير هو، جنهن کي محبوبن پنهنجي تخت تي ويهاريو ۽ سهڻا محبوب سندن ڪلهي جي مٿون ٻانهن مبارڪ رکيو ڀاڪر پايو ويٺا ها. اهو ڪهڙو بزرگ هو؟ مون کي ولين ٻڌايو، تو ڪونه سڃاتو، هي سنڌ جي صوفين جو سرتاج شاهه عبداللطيف ڀٽائي هيو. حضرت ڀٽائي گهوٽ رحمة الله عليه کوڙن ۾ ڪڏهن توهان جو وڃڻ ٿيو جتي سائين مخدوم عبدالرحمان شهيد جو گنبد آ اتي ويندؤ ته اتي ڀٽائي صاحب جي هڪڙي جڳهه ٺهيل آ جتي سائين چلو ڪڍيو مخدوم صاحب جي کوڙن جي شهر ۾. سائين مخدوم عبدالرحمان رحمة الله عليه وڏا بزرگ آ. سائين جي پوري مڪمل دور ۾ ڪٿي به دول ڪونه وڄندو. ڪو به غير شرعي آلو نه وڄندو. وڏي سختي هئي. ڀٽائي صاحب به گهمندو ڦرندو کوڙن ۾ نڪتو. کوڙن جي وچ شهر ۾ دنبورو وڄائين. ڪهڙو دنبورو؟ هي دنيا جي دنبورن وانگر ڪونه هو، سائين جو دنبورو هلندو ته الله هو الله هو. ڀٽائي صاحب سان گڏ ذڪر ڪندو. اسان جي ٺٽي ضلعي جو مخدوم المخادم محمد هاشم ٺٽوي رحمة الله عليه. سائين کي خبر پئي ڀٽائي گهوٽ دنبورو ٿو هلائي. پاڻ پنهنجي پٽ سان گڏجي آيا. ڀٽائي صاحب جي جيڪا اصل مسجد آ حويلين واري اها ڪٿي آ؟ مٽياري ۾. مٽياري ۾ جامع مسجد سڏبي آ. ٽي هن جا گنبد آهن مسجد شريف جا. ستاويهين رمضان تي تقريبن منهنجو پروگرام ٿيندو آ. اها ڀٽائي صاحب جي اصل مسجد آ. اها سڄي مسجد سائين مخدوم محمد هاشم ٺٽوي ٺهرائي ڏني. ٺٽي جا رازا ها، ڪاريگر ها. سڄو سامان ٺٽي مان آيو. منهنجا پيارا دوستو! ان مسجد شريف جو ڪم هليو، سامان سائين جو، مزدورن مزدوري ڪئي، سائين شاهه عبداللطيف ڀٽائي فرمايو، هاڻي توهان سائين مخدوم صاحب کان مزدوري نه وٺجو، مزدوري آئون ڏيندس. ڪهڙي مزدوري ڏنائون؟ فرمايائون، منهنجي انهي مسجد ۾ محراب نه رکجو. اڄ به توهان ويندؤ ان مسجد ۾ محراب ناهي، بغير محراب جي آ، اندر آ ٻاهر آ محراب ناهي. جڏهن توهان هن دنگ تي پهچو ته هت هڪڙو بلاڪ ڇڏي ڏجو. جڏهن رالا اتي پهتا ڀت کڻي، جتي سائين نشان ڪري ڏنو، اتي جڏهن پهتا هڪڙي سر ڇڏيائون، وري ٻي اوساري ڪري آيا، ان سوراخ کان جي هيٺ نهارين ته ڪعبو سامهون آ، مٽياري ۾ طواف پيو هلي. ڊوڙي آيا، چيو سائين اهو جيڪا جاء تو ڇڏائي آ، اتان ته ڪعبو پيو ڏسجي. سائين فرمايو، اها ته توهان جي مزدوري آ. جڏهن به توهان کي سڪ لڳي ڪعبي جي ته هت اچو. او واهه منهنجي مالڪ جو گهر بيت الله آ، ڏسڻ سان دل ٿي ٺري، ڏسڻ سان دل ٿي ٺري، پاڻ ڏنئي قبلو ڪري، واهه منهنجي مالڪ جو گهر بيت الله آ. آدم کان جنهن جي ابتدا، سهڻي نبيء تي انتها، سهڻي نبيء تي انتها، طواف سان ٿي ٻيڙي تري، طواف سان ٿي ٻيڙي تري، پاڻ ڏنئي قبلو ڪري، واهه منهنجي مالڪ جو گهر بيت الله. واهه جو منهنجي مالڪ جو گهر. هن سال جيڪو غلاف ڪعبه جيڪا چادر ڪاري چاڙهي وئي، خبر آهي ته گهڻي قيمت جي هئي؟ توهان کي شايد خبر ڪانهي. هي جيڪو ڪارو غلاف چڙهندو آهي چادر، هن سال پاڪستاني رقم هئي 70 ڪروڙ. 70 ڪروڙ جي اها چادر هئي جنهن ۾ 12 ڪلو سون ۽ چاندي جي تار ڦريل آهي. پيارا مسلمان ڀائرو! سائين فرمايو اها اوهان جي مزدوري آهي، جڏهن به سڪ لڳيو اچي ڪعبو ڏسو. پر جي توهان ڪنهن کي ٻڌايو ته پوء اتي قدرتي سر لڳندي، پوء وري سنڌو درياء ۾ سيلاب ايندو، ٻوڏ ٿيندي، منهنجي ان سر واري جاء تي پاڻي بيهندو ۽ انهي مسجد جي مٿي ماڻهو ويهي پلا ماريندا. يا ڀٽائي صاحب جي پيشنگوئي آ. پوء انهن ماڻهن کان ڳالهه نڪري وئي، هاڻي اتي قدرتي سر لڳي پيا، ڪڏهن به توهان اچو مٽياري ۾ اها سر باقاعده لڳل آ ٽيڙي. ٻاهران ظاهر نظر اچي ٿي. ٽيڙي سر لڳل آ اهو دري بند ٿي وئي. سائين مخدوم صاحب مٽياري ۾ آيا. ڀٽائي صاحب کي عرض ڪيو سائين آئون توهان وٽ عالم سڳورو آهيان تنهنجي ناني جي شريعت جو هلي آيو آهيان اهو دنبوري وارو ڪم ڇڏيو. توهان ته وڄايو ٿا خدا جو ذڪر ٿو ڪري پر اڳتي توهان جا فقير مريد پوء وري وڄائيندا اهو ٻيو سسٽم ٿي ويندو ان جي ڪري آئون آيو آهيان. سائين ڀٽائي صاحب تي ايڏو اثر ٿيو ان ڳالهه جو جو پاڻ پنهنجو دنبورو پر جيڪي به ساز آ اهي هڪڙي ڪمري ۾ بند ڪري تالو هڻي چاٻي سائين محمد هاشم کي پيش ڪئي. شريعت جو عالم هلي آيو آهين. من اڪرم عالما فاڪرم سبعين نبيا. جنهن شخص هڪڙي عالم جي زيارت ڪئي يا ادب احترام ڪيو سمجهه 70 نبين جي عزت ڪئي. من اڪرم متعلما فاڪرم سبعين شهيدا جنهن هڪڙي قرآن پڙهڻ واري طالب علم کي عزت ڏني ان سمجهه 70 شهيدن کي عزت ڏني. سائين تنهنجي لاء مون کي عزت آ. هي چاٻي، هي ساز بند. پر هاڻي ماني کائو ننگر ڪيو پوء وڃو. سائين جو صاحبزادو به گڏ هو سائين مخدوم صاحب سان ٻئي گڏ ويٺا. ماني اچي رکيون. سائين محمد هاشم هڪڙو ائين گراهه هڻي. هيترو آندو ته بند ڪمري ۾ ساز وڄڻ شروع ٿي ويا. سائين اهو گراهه وات ۾ نه وڌو واپس رکيو. ڀٽائي صاحب ٿو فرمائي سائين هاڻي ڇا جي لاء ڪاوڙيا هو رسيا هو. چاٻي توهان وٽ آئون ته ڪونه ٿو وڄايان. ها سائين شريعت به شريعت آ. شريعت جا عالم هئا. پاڻ فرمايون ڀٽائي صاحب مون توکي ميار ڪانه ڏني آ ڀلي رب وڄائي. مديني جي سائين مون کي منع ڪئي آهي، جيستائين اتان آرڊر نه آيو آهي، تيستائين رب وڄائي جاء ڀيٽائي وڌائي. محمد هاشم ڪونه ٻڌائي. مون کي ته رب جي به خبر مديني جي مير ڏني. مون کي ڪهڙي خبر الله ڪير آ، مون اڃا تائين نه ڏٺو آ. سهڻي حبيب جي شريعت آ، مان ان جي هرگز مخالف نه. ها سائين ايڏا پابند هئا، سائين ابوالقاسم نقشبندي سائين جو مرشد آ سائين مخدوم محمد هاشم ٺٽوي جو. سائين وضو پئي ڪيو سائين ابوالقاسم سائين محمد هاشم وضو پئي ڪرايو پنهنجي مرشد کي ته سائين پنهنجي هيء ٻانهن ڌوتي پر هيئن سائين ابوالقاسم هيئن ڌوتي. محمد هاشم ٺٽوي رحمة الله پاڻي روڪي ڇڏيو. سائين ابوالقاسم فرمايو محمد هاشم ڇا جي لاء؟ عرض ڪيائين سهڻا مون مديني جي سائين جي مديني جي سائين جي سنت اها آهي ته پاڻي هٿ تي هيئن وجهو. وضو ۾ هيئن پاڻي ڪري هيئن وجهو. توهان هيئن ڌوتو آ، انهي جي ڪري مون پاڻي روڪيو آ. پاڻ فرمايو محمد هاشم مون مديني جي سائين کي وضو ڪندي ڏٺو آ، سائين هيئن هٿ ڌوتو آ. قبلا سائين توهان جي به شريعت هيئن ٿي چوي. باقي محبوب مرضي جو مالڪ آ، شريعت انهن جي آ. نبوت ان ڪي گهر ڪي هي، ولايت ان ڪي گهر ڪي هي، امامت ان ڪي گهر ڪي هي، شهادت ان ڪي گهر ڪي هي، گنهگارو نه گهٻرائو، شفاعت ان ڪي گهر ڪي هي، بروز محشر گنهگارون ڪو بخشوانا. يه عادت ان ڪي گهر ڪي هي. شريعت انهن جي آ مالڪن، باقي حڪم سندن هي آ. سائين ابوالقاسم رحمة الله عليه وضو روڪرائي اکيون بند ڪيون، مراقبي ۾ هليا ويا، سڌو سائين سان رابطو ڪيو. فرمايون قبلا سائين محمد هاشم چوي ٿو اوهان جي سنت هيئن آ هٿ ڌوئڻ، مون توهان کي وضو ڪندي هيئن ڏٺو آ. مديني جي مير فرمايو ابوالقاسم منهنجي مرضي آ جيئن مان ڌوئان پر منهنجي شريعت ائين آ جيئن مخدوم صاحب پيو چوي. سائين محمد هاشم به ايڏو پابند هو شريعت جو. دوستو ڀٽائي صاحب کي عرض ڪيو آئون ڪونه ٻڌندس. پاڻ نڪتا. ٻيڙي ۾ وڃي ويٺا. ٻيڙي تي آيا هئا ٺٽي کان سنڌو ۾ ويٺا ته ڀٽائي صاحب پنهنجي ڪرامت جي زور تي سائين جي ٻيڙي روڪي ڇڏي. سائين هيڏانهن اوليون هيون هيڏانهن ڪل خير. آخر مديني شريف ڏي مهاڙ ڪري بيٺو. عرض ڪيم منهنجا سهڻا، سهڻي عبداللطيف منهنجي ڪرامت جي زور تي ٻيڙي روڪي آ. هاڻي چئو ته تون اسين به ڪرامت ڏيکاريون، ڪرامت تي هلون، چئو ته تنهنجي شريعت تي هلون. اسين به ته مجبور آهيون، هڪڙي پاسي شريعت آ، ٻئي پاسي ڪرامت آ. منهنجا پيارا ائين جو فرمايون ته يڪدم ٻيڙي هلڻ شروع ٿي وئي. پوء به شريعت کي وونٽ مليو. سائين جي شريعت صحيح. سائين جو طريقو جنهن جي لاء خود پاڻ محبوبن فرمايو من احيا سنتي عند فساد امتي فله اجر مئة شهيد جنهن شخص منهنجي هڪڙي سنت تي عمل ڪيو خدا ان کي قيامت جي ڏينهن 100 شهيدن جو ثواب ڏيندو. منهنجو طريقو منهنجون سنتون خدا کي ايتريون عزيز آهن. ته منهنجا پيارا مون عرض پئي ڪيو اهو ئي دنبورو ڀٽائي صاحب کوڙن جي شهر ۾. هيئن جو ڌن هئي، فقير سڀ وائڙا ٿي ويا ته هن شهر ۾ ڇا پر سڄي علائقي ۾ هي سڀ ڪجهه بند آ. هي سائين جي شهر ۾ هي ڪٿان آواز آيو؟ ڊوڙي آيا، سڃاڻن ڪونه پيا شاهه صاحب کي. چيوسين هي ڇا؟ فقير صاحب هي ڇا توکي خبر ناهي مخدوم صاحب جو شهر آ، عبدالرحمان جو شهر آ، هتي هر طرح جي پابندي آ، ڪٿي به اهڙو ساز ڪونه وڄندو آ، هاڻي سائينء کي خبر پئي توتي جرم جرمانو لڳائيندو، سزا ڪندو، هاڻي توکي هلڻو پوندو سائينء ڏي، پوء جيڪا سائين فتويٰ لڳائي. سائين محمد شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه فرمايو، اي فقيرو! مان ايندس اوهان جي پير سان، اوهان جي بزرگ سان ملندس، پر اڄ نه. اڄ منهنجي چٺي کڻي وڃو. بزرگ اوهان جو سخت آ، شريعت جو پابند آ، ناني سائين جي امت جو عالم آ. اڄ مان ائين اڪيلي ڪونه هلندس، پاڻ سان گڏ ڪو سفارشي ته وٺي اچان. مون کي اوهان جو عالم سڳورو نٿو سڃاڻي. مخدوم صاحب پاڻ چٺي لکيائون. ان چٺيء ۾ لکيائون ته اڄ نه ايندس آئون، صبح پرين ايندا پاڻ. آئون اڄ نه ايندس آئون، صبح پرين ايندا پاڻ. سي سڄڻ ايندا ساڻ، جن بار کنيا هن کوين جا. اي فقيرو! وڃو اوهان مخدوم صاحب کي اها چٺي ڏيو، پاڻ ئي سمجهي ويندو. جنهن وقت ۾ چٺي آئي آ، سي ههڙو فقير مهمان ٿي کوڙن جي شهر ۾ آيو آ. اوهان جي قانون جي ڀڃڪڙي ڪئي اٿئي، دنبورو وڄايو اٿئي، اسان وٺي پئي آياسين، پر هي پرچي اسان کي ڏئي ويو آ، پنهنجي مخدوم صاحب کي ڏجو. سائين مخدوم صاحب جڏهن شعر پڙهيو آ، پاڻ يڪدم اٿي بيٺا. ادا جلدي ڪيو شهر کي ٻوهاري ڏيو. ڀٽائي صاحب ڪونه مڙندو سڀاڻي ناني رسول الله کي گڏ وٺي ايندو. اسان کي پرچائڻ جي لاء پاڻ ايندو سائين کي وٺي ايندو. جلدي شهر ۾ ٻوهاري ٽارو ڪيو، جلدي شهر کي صاف ڪيو، خوشبو لڳايو، مديني جي سائين کي ضرور وٺي ايندو. ائين ئي ٿيو منهنجا پيارا دوستو، جيڪو سائين ڏٺو. ته ٻئي ڏهاڙي سائين مخدوم صاحب اچن پيا، روحانيت ۾ حضرت مديني جا سائين گڏ آهن، سائينء جو هيئن ڪلهي کان آٽو آ، پاڻ فرمائن ٿا مخدوم صاحب اسان جو عبداللطيف اوهان کي پرتو آهي. گهوٽڪي واري پاسي حضرت سائين نهرو شاهه رحمت الله عليه ڀٽائي صاحب آيو اتي گهوٽڪي سائين نهرو شاهه بادشاهي مسجد ۾ نماز جي لاء جڏهن نماز جو ٽائيم ٿيو ته متفقه فيصلو ٿيو ته سهڻو ڀٽائي گهوٽ نماز پڙهي. ٺيڪ آ. هاڻي سائين مصلي تي بيٺا، ڪعبي ڏي رخ ڪري الله اڪبر. هڪڙي رڪعت پڙهايون هيڏانهن، ٻي رڪعت هيڏانهن، ٽي هيڏانهن، چوٿي هيڏانهن. ماڻهو باقي سائين نهرو شاهه وڃي پويان پتو. چوڻ ڀٽائي صاحب الاء ڪهڙي دنيا ۾ رنگ ۾ آ، ڪڏهن هيڏانهن منهن آ، ڪڏهن هيڏانهن. ماڻهو سڀ هليا ويا. سائين سلام ورايو. جماعت ڪانهي. سائين نهرو شاهه بادشاهه ويٺو آ. فرمايو سائين توکي شريعت جي خبر ڪانهي ڇا؟ اسان جسيون پئي مٽيون. تو پوء به نماز ڪانه ٽوڙي آ. حضرت سائين نهرو شاهه بادشاهه ڀٽائي صاحب رحمت الله عليه کي ارشاد فرمايو ته الٽي چال چلتي هين ديوانگان عشق آنکون کو بند ڪرتي هين ديدار ڪي واسطي. عبداللطيف توهان نماز پڙهائي مون به ڏٺو ڪڏهن هيڏانهن ڪڏهن هيڏانهن ڪڏهن هيڏانهن پر پوء مون هي اکيون بند ڪيون ظاهري پوء هي اکيون کوليون دل واريون انهن سان ڏسان ته بزرگ جو ڇا حساب ڪتاب آ. پوء هي دل واريون اکيون کولي جو نهاريم ته توهان وچ ڪعبي ۾ بيٺا. ڪعبة الله شريف جي وچ ۾ بيٺا ها. هيڏانهن مهاڙ ڪريو ته به ڪعبو آ، هيڏانهن مهاڙ ڪريو ته به ڪعبو آ، هيڏانهن ڪيو ته به ڪعبو، هيڏانهن منهن ڪيو ته به ڪعبو. مون ڏٺو ته امام جي جهت، سمت، درست آ، نماز ٽوڙڻ جي ضرورت آهي ئي ڪانه ڪا. انهي منزل جو آ منهنجو ڀٽائي گهوٽ. رحمة الله تعالٰي عليه. سائين خواجه عبدالرحيم گروڙي رحمة الله عليه چوٽي جو بزرگ آ. آئون هڪڙي توهان جي سائين جي ڪرامت ٻڌايان. هڪ دفعو امان کي عرض ڪيائين، امان اجازت ڏي ته حج ڪري اچان. امڙ چيو، پٽ منهنجي ويٺو خدمت ڪر، تنهنجي لاء هتي ئي حج آهن. هتي ئي تنهنجي لاء حج آ. چي، امان هيء اجازت مون اڄ ڪانه ورتي آ، اڳ ۾ ورتل آهي. چي، پٽ ڪڏهن؟ امان تنهنجي عمر 7 سال هئي. تون 7 سالن جي هئين، تون ٻڪريون چاريندي هئين. ڳوٺ کان ٻاهر تو ٻڪريون پئي چاريون، هاڻي آئون توکي يادگيرو ڏياريان. مينهن وٺو هو، طوفان آيو، تنهنجون ٻڪريون سڀ تنهنجي چوڌاري خوف ڊپ کان اچي بيٺيون هيون. اونداهه ٿي ويو. تون پريشان هئين ته هاڻي ٻڪرين جو ڇا ٿيندو، ڳوٺ ٿورو پري آ. مون اهو منظر عالم ارواح مان پئي ڏٺو. عالم ارواح مان پئي اهو منظر ڏٺم. پوء پنهنجي رب ڪريم کي عرض ڪيو، منهنجا مولا! منهنجي بنجڻ واري امڙ پريشان آ. اي مولا! مون کي اها جسم اهو جسم ڏي دنيا وارو ته مان هيٺ لهي وڃي امان جي مدد ڪيان، امان سان گڏ وڃي ٻڪريون ڇڏي اچان. اما پوء توکي ياد هوندو سائي جبي وارو ماڻهو آيو لٺ هٿ ۾ هئي توسان ٻڪريون ڪاهي گهر آيو گهر ڇڏائي توکي چيندو اما هاڻي اجازت آ تو چيو پٽ اجازت آ اهو مان ته هيس جو مون اجازت به ورتي. امڙ فرمايو عبدالرحيم تون به عبدالرحيم آهين ته آئون به تنهنجي اما آهيان. هلي توکي اجازت آ وڃ مديني. مڪو پاڪ ڪري مديني پاڪ ۾ ستو پيو مديني جي سائين فرمايو عبدالرحيم گروڙي حج تي آيو آهين عمره ڪيائي ٺيڪ آ پر امڙ جي خدمت ڪريان ته هن کان وڌيڪ ثواب ملي توکي وڏو ثواب ملي ها اجورو ملي ها. ايڏي وقت جو عالم مرشد جي تلاش نه پر ٻڌائين ته لاڙ ۾ بزرگ آ سائين پير محمد زمان لواري وارو. پوء سائين ٻڌو سائين عبدالرحيم گروڙي رحمة الله عليه ته بزرگ جنهن کي به دس بيت ڪري ٿو يا نظر ٿو وجهي ته 7 ڏينهن اهو ماڻهو مريد بيهوش ٿي ٿو وڃي يا 3 ڏينهن 2 ڏينهن پر بيهوش ٿي ٿو وڃي. پوء هن جون نمازون نڪريو وڃن. جا ذڪر فڪر نڪريو وڃن. سائين کي اها ڳالهه نه لڳي. سائين هتان گروڙ شريف کان هليو پر ڀٽائي صاحب تان ڀٽ تان گذريو. ان ٽيم حضرت ڀٽائي گهوٽ رحمة الله عليه ذڪر ۾ ويٺا هئا. سائين عبدالرحيم گروڙي جو آيو خبرون ڪڍيون سائين ڪيڏانهن پيا وڃو؟ پاڻ فرمايو وڃان پيو هيڏانهن لاڙ ۾ بزرگ نڪتو آ پير محمد زمان لواري وارو جو ڪنهن به شخص تي نگاهه ٿو وجهي ته ٻن ڏينهن جي لاء هو بيهوش ٽن ڏينهن جي لاء بيهوش ٿيو وڃي. ڀٽائي صاحب رحمة الله عليه فرمايو ته سائين هي الله واري جو منظر آ مدرسو ناهي سوچي سمجهي وڃجان پر جڏهن موٽين ته مون سان مڙئي حال ڪجان. ۽ خبرون مون کي ٻڌائجان. حضرت سائين سهڻو عبدالرحيم گروڙي رحمة الله عليه جنهن وقت ۾ منهنجا پيارا روانو ٿي ويو لواري شريف ۾ وچين جي نماز جو ٽيم هو سائين وضو پيا ڪن. سائين پير محمد زمان لواري وارا وضو پيا ڪن. هي اهو لواري جو لال هو جيڪو اڃا دنيا ۾ آيو ئي ڪونه هو ته غوث العالمين انهي جاء تي جتيون لاٿيون. گهوڙن تان سڀ ماڻهو لاٿائين اٺن تان ته لهو هي اها جاء آ جتي لواري جو لال پير محمد زمان جو روضو مبارڪ ٺهندو. سلطان الاولياء اول آ سي سلطان الاولياء اول سائين مخدوم پنهنجو پير محمد زمان لواري شريف وارا. منهنجا عزيز دوستو حضرت سائين جڏهن اتي ويا سائين وضو پئي ڪيو ڪتاب به کڻي ويو فقيرن ٻڌايو سائين هڪڙو مولوي صاحب آيو آ ڪتاب کڻي آيو آ توهان سان ملڻ چاهي فرمايو وٺي اچوس سائين جو ويجهو آيو نه ته سائين ان وقت چهرو ڌوتو پاڻي وجهي منهن تي وري جيڪو هي پاڻي هيٺ ڪريو ان کي هيئن ڪري هيئن جو سائينء ڏي هيئن جو منهنجا پيارا اهي قطرا اهو پاڻي جو پاڻ منهن مبارڪ تي وڌائون ته سائين بيهوش ٿيو ٻيا ٻه ڏينهن ٽي ڏينهن سائين پورو هفتو بيهوش هو هفتي کان پوء هوش آيو وٺي آيا مولوي صاحب ڪڏهن آيا آهيو سائين هاڻي آيا هاڻي ڪونه هفتو ٿيو آهي. بس اها جو ڪيفيت ٻڌائون ته جڏهن اسان جهڙا بيهوش هئا ته باقين جو ڇا حال ٿيندو. حال وارو بزرگ هو سائين جا مريد ٿيا. سائين پير محمد زمان جا مريد ٿيا. جڏهن واپس موٽيا ڀٽائي صاحب بيٺو فرمايون سائين عبدالرحيم ڇا معاملو ٿيو مناظرو کٽي يا هاري؟ سائين فرمايو اکڙين کي ڪيان ڇا مان جو مرشد ڏسي آيون منهنجي دل کي مجبور ڪري آيون هن دل کي مجبور ڪري آيون اکڙين کي ڪيان ڇا مان. جو مرشد ڏسي آيون، هن دل کي مجبور ڪري آيون، هن دل کي مجبور ڪري آيون. پوء ڀٽائي صاحب ان جاء تي شعر چيا. چيو سائين سان ملي آيو ڀٽائي صاحب. سائين جي به نگاهه ڪرم هئي ڀٽائي صاحب تي، پير سائين محمد زمان لواري واري جي. پوء سائين شعر چيا ڀٽائي گهوٽ. پاڻ فرمايون وي وڃي وٽ تن قلم جن جي هٿ ۾، انگ مٽائي اڳيان وري واري ٻيا لکن، پنو سو پاڙين جنهن ۾ ملڻ محمد جو. هي شعر سائين جي شان ۾ چيا سائين. فرمايون وي ساڻ تن جيڪي ويهي ٿا ڄاڻن، نه وي ساڻ ويهن متان ويهي ويل وڃائين. هل ساڻ تن جيڪي هلي ٿا ڄاڻن، نه هل ساڻ بيهن متان هلي حال وڃائين. ۽ ايتري قدر سائين جي تعريف ڪيون جو ماڻهن کي چيون. ڪتو ٿي گذار وڃي در دوست جي، ڪن وڍي نه ته به ڪڇ يقين ڪين، پر ڪتياڻي پار صبح ويندا شڪار، من وٺي نين پاڻ سين. حضرت ڀٽائي گهوٽ رحمة الله عليه سنڌ جي سونهن ۽ سينگار، سنڌ جي صوفين جو سرتاج رحمة الله عليه. آخر ۾ بيت اوهان سائين جا ٻڌا پر سائين جي وائي به ٻڌو. ان کان پوء ڏيڍ ڪلاڪ تقريبن تقرير ٿي چڪي آ. الله سائين اوهان سان گڏ منهنجي به حاضري قبول فرمائي. تن مارن جا ميان عمر آهن حرف گهڻا. ڀٽائي صاحب چي ڪمال ڪيو آهي. واه جو علم، لجني علم. هاڻي هتي عمر ماروي ۾ لڪ آ، اصل ۾ اسان کي نصيحت پيو ڪري. تن مارن جا ميان عمر آهن حرف گهڻا، آهن حرف گهڻا، ڪهڙا ڳڻي ڪهڙا ڳڻيان تن مارن جا ميان عمر آهن حرف گهڻا. وان تعدوا نعمت الله لا تحصوها جو ترجمو. اڳتي ٿو فرمائي، جهوپن ۾ جي ماسان پهارين پيون، جهوپن ۾ جي ماسان پهارين پيون. جهوپ چوي ٿو عالم ارواح کي، جتي رب اسان جي دعوت ڪئي هئي، الست بربڪم، اسان چيو قالو بليٰ. ڀٽائي صاحب ان جهوپ، اي جهوپ ان عالم ارواح کي پيو چوي ته توکي اهي واعدا وسري ويا جيڪي تو رب ڪريم سان ڪيا ها. جهوپن ۾ جي ماسان پنهوارين پيون، ڳالهيون گڻ سي سندن منهنجي روح ۾ رهيون، ڳالهيون گڻ سي سندن منهنجي روح ۾ رهيون، ساريو سا هي صحبت هاء هاء هٿڙا هڻيا وو تن مارن جا ميان عمر آهن حرف گهڻا. جهانگيئڙن کي جيڪر اصلئون آئون نه ڄائي، جهانگيئڙن کي جيڪر اصلئون آئون نه ڄائي، تهمت منهنجي تن تي اڄ هوند نه هڄائي آئي. ڪهڙي آيت جو ترجمو آهي واذ قال ربک للملائڪة اني جاعل في الارض خليفه الله سائين فرمايو ملائڪو مان آدم عليه السلام جي اولاد کي پيدا ٿو ڪيان اوهان ڇا ٿا چئو؟ انهن چيو ته اولاد آدم کي پيدا نه ڪر فتنا ڪندا جهيڙا ڪندا جهڳڙا ڪندا لٽ مارون ڪندا هنن کي پيدا نه ڪر مولا اسين تنهنجي عبادت جي لاء ڪافي آهيون مگر پوء به رب پيدا فرمايو. ڀٽائي صاحب ٿو فرمائي مولا اسان کي پيدا نه ڪرين ها ته اهي ملائڪ ڏوراپا ٿوري ڏين ها. جهانگيئڙن کي جيڪر اصلئون نه ڄائي، تهمت منهنجي تن تي هوند نه هڏائي. آهين. هاء هاء هن حالن سين الله، هاء هاء هن حالن سين ڪيئن ويڙهي ڪي بڻابو تن مارن جا ميان عمر آهن حرف گهڻا، تن مارن جا ميان عمر آهن حرف گهڻا. سي هاڻي پيدا ڪيئي اسان جا ههڙا حال آهن. هاڻي توکي عرض آ رب. جيهي آهيان جيتي هي ته به اپڻن جي آهيان. هاڻي جهڙو حال آ قبول ڪجو. جيهي آهيان جيتي هي ته به اپڻن جي آهيان. ڪانه سري سانگين ري ڪهڙي طرف ڪاهيان. مولا تنهنجي در کان سوا ٻي واهه به ته ڪانهي. ڪيڏانهن وينداسين؟ جيهي آهيان جيتي هي ته به اپڻن جي آهيان. آن سري سانگين ري ڪهڙي طرف ڪاهيان. سرتين لئي لطيف چئي، سرتين لئي سيد چئي، هاء هاء هٿڙا هڻاوو تن مارن جا ميان عمر آهن حرف گهڻا، تن مارن جا ميان عمر آهن حرف گهڻا. وقت آخري آ، زندگي ميڻ بتي وانگر ڳرندي پئي وڃي. اگر بتي وانگر ختم ٿيندي پيو وڃي. دوستو ڪجهه آخرت جو سوچو. دنيا ڪمايو، زمينون ڪيو، ڪاروبار ڪيو منع ناهي. حق حلال جي روزي خود خدا جي عبادت آ. پر ان سان گڏ پنج وقت نماز پڙهو، ماء پيء جو ادب ڪيو، وڏي ننڍي جي ساڃاهه ڪيو، پاڙي وارن جو ادب احترام ڪيو، غريب غربي جو خيال رکو. منهنجا عزيز دوستو پنهنجا عمل سڌاريو. حياتي تي ڀروسو ڪونهي. منهنجي سهڻي ڀٽائي صاحب جي آخري هن شعر سان منهنجا پيارا جلسي جو اختتام تقرير جو اختتام ٿا ڪيون. شاهه صاحب ٿو فرمائي جاڳ نماڻي ستين سور پرايا. هي جاڳ نماڻي ستين سور پرايا، ستين سور پرايا، الله تن سڄڻ بنايا، جاڳ نماڻي ستين سور پرايا. يا نبي سلام عليڪ يا رسول سلام يا حبيب سلام عليڪ صلوات الله صلوات الله. بخت جو اڄ چمڪي ستارو، حاضري جو ٿئي اشارو، اچي ڏسون مڪو پاڪ پيارو، اچي ڏسون مدينو شريف پيارو، لهي وڃ دل تان مونجهارو، يا نبي سلام يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله صلوات الله. اللهم صل وسلم وبارك علي سيدنا مولانا شفيعنا محمد وآله وصحبه اجمعين. اله العالمين ڳوٺ لونگ گورچاڻي جي عاشقن عقيدتمندن ادا اختر علي صاحب ۽ سائين غلام رسول صاحب جن جي قيادت نظراني ۾ ڀٽائي صاحب رحمة الله عليه جو عرس مبارڪ ملهايو آ. اي منهنجا سائين هن ۾ جو ڪجهه به جنهن پڙهيو آ جيڪو به ثواب بنيو آ اهو سڀ هن سڄي جماعت جي طرفان پنهنجي پياري محبوب جي بارگاھ ۾ قبول فرما. سائين جا والدين شريفين سائين جو آل پاڪ ازواج مطهرات. اصحاب سڳورا ڪربلا وارا شهيد، تابعين تبع تابعين جميع مشائخ عظام جميع علماء ڪرام بالخصوص سنڌ جي صوفين جو سرتاج مديني جي مير جو لاڏلو توهان جي دربار جو لاڏلو حضرت سهڻو سخي سيد عبداللطيف شاهه ڀٽائي رحمة الله عليه جي دربار ۾ قبول ۽ منظور فرما. سائين جا والدين شريفين سائين جا استاد سائين جا مرشد سائين جا شاگرد سائين جا خليفا جيڪي هي جهان ڇڏي ويا آهن يا الله انهن سڀني جي ارواحن کي ثواب عطا فرما. منهنجا مالڪ هن ڳوٺ منجهان جيڪي ننڍا وڏا گذاري ويا انهن جي ارواحن کي ثواب عطا فرما. پوء جميع المومنين جميع المومنات جميع المسلمين جميع المسلمات جي دربار ۾ هي ثواب قبول ۽ منظور فرما. اي منهنجا ڪريم رب اي منهنجا مالڪ رب هن ڳوٺ جا ٻيڙا پار فرما. ڀٽائي سهڻي جي نگاهه ڪرم هن ڳوٺ تي فرما. سهڻي ڀٽائي جا غائبانه طور پر قدم هن ڳوٺ ۾ گهمرا. اي الله هن ڳوٺ راڄ کي ٻڌي وارو ڳوٺ بناء. صلح وارو ڳوٺ بناء. يا رب العالمين هتي جي ماڻهن کي بيمارين مصيبتن آفتن شامتن ذلتن خوارين بدنامين اچانڪ موت اچانڪ حادثن کان ڪورٽ جي چڪر کان ٿاڻي جي چڪر کان اسپتال جي چڪر کان بچاء. جيڪا به جماعت آئي آ سهڻي ڀٽائي جي گهوٽ جي صدقي شاد باد رهي ٻچن سودو آباد رهن اي منهنجا مالڪ ڪڏهن مشڪلاتون نه ڏسن اي الله ڪڏهن بيماريون نه ڏسن اي الله هنن جا جيڏانهن پير هجن اوڏانهن خير هجن مون فقير مسڪين جو به خير ڪل عالم اسلام جي مسلمان جو خير ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم علي سيدنا ومولانا شفيعنا محمد وآله واصحابه اجمعين بحق لا.